ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ پنچ دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 1396 مردم بیران بوتگ اَنت۔ بلوچستان ءَ 268 مردم بیران، گوستگیں کلاکانی نیام ءَ کہ شش چک ہم ٹپی بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس پاکستان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد واتر شتگ۔ ہار ءِ تباہی ءِ ذمہ وار جی-20 ملک قرار دیگ بوتگ اَنت۔ آئی ءَ گوں میان استمانی برادری ءَ کمک ءِ اپیل کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ روگ ءَ پیسر ٹرمینل ءَ گوں اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءِ ہار ءِ آماچانی کمک ءِ سرا آئی ءِ منتوار ایں۔ پاکستان ءَ آ رنگ ءِ چیلنجانی گرودار کنگ ءِ ہاترا میان استمانی برادری ءَ چہ کمک ءِ ضرورت اِنت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ماحولیاتی بدلی ءِ اثر تیوگیں دنیا ءِ سرا کپگ ءَ اِنت۔ پاکستان ءَ گیشیں ڈیم جوڑ کنگ ءِ ضرورت اِنت۔ پاکستان ءَ ہور ءُ ہاراں تباہ کتگ۔ دنیا مئے کمک کنگی اِنت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آروسیانی بس چپی بوتگ، یک زالبولے بیران بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ اَنت۔ آروسیانی بس ڈیرہ اللہ یار ءَ چہ شکارپور ءَ روگ ءَ بوتگ۔ دیم آؤکیں تیز روکیں ٹرک ءَ گوں ڈیک ورگ ءِ سبب ءَ چپی بوتگ۔ The time اسکا کرے ہرا کہ میونسپل کمیٹی ءِ یا ایلو انتظامیہ ءِ، او the time اسکا شہر ٹی کس نظر برنگ ٹی افک کرے۔ صرف بازار ٹی چند ہمو کرے، نالی تا کرے، صرف کچرا تے صاف کننگ ٹی، باقی پورا شہر کرے دا ٹائما سیلاب اور کرے دریا نا کرے حد پیش کننگ ٹی ءِ۔ ہم کو تباہ کر دیا ہے۔ مہربانی کرو، ہم حکومت سے اپیل کرتے ہیں کہ یہ دیکھیں، ہم کو سیلاب نے بالکل بے گھر کر دیا ہے۔ مہربانی کرو، ہم کو ٹینٹ اور کچھ رہائش کے لیے جگہ دے دو۔ ہمارا راشن جو ہے بالکل ختم ہو گیا ہے، ادھر پانی ہے۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے ہور ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ اَنت۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءِ لوگاں تاوان رستگ۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ ہم مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ۔ استیں ہورانی سبب ءَ اثرمند بوتگیں مزن دگ N65 گوستگیں 11 روچ ءَ بند بوگ ءَ پد کمے بحال کنگ بوتگ۔ آؤکیں کسانیں گاڑی سفر کت کناں۔ گوستگیں روچ ءَ ہیوی ٹریفک ءِ سبب ءَ بازیں کلاک ءَ ٹریفک بند بوگ ءَ پد روڈ بند کنگ ءُ دوبر پچ کنگ بوتگ۔ سوراب ءَ ہور ءُ ہاراں تھم جتگ، بلے وانگ جاہاں انگت ءَ تباہ حالاں۔ سوراب ءِ گیشتریں وانگ جاہاں نودربر جنجالانی آماچ اَنت۔ تحصیل گدر ءِ کلی غریب آباد ءَ گرلز پرائمری اسکول ءِ ماڑی پرشت ءُ پروشیں، آپ ءُ لین ہم نیست۔ خضدار ءَ استیں ہورانی سبب ءَ اتکگیں تباہی ءَ سبزی نیبگانی نیاد ہم دوسری کتگ ءُ ککڑ ءِ گوشت، ٹماٹر نیاد ءَ گیشی بوتگ کہ اے دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر نوں دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ جعفر آباد ءَ ہار ءِ آماچیں مردم دگ ءِ کش ءَ جاہمنند اَنت، اثرمند ءَ آسراتی رسگ ءَ نہ اِنت۔ آہاں کمکے رسگ ءَ نہ اِنت کہ چریشی سبب ءَ آہاں زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ نه سائين، هن ٽائيم تائين ڪوئي به اين جي اوز وارو، نه ڪوئي ايم پي اي، ايم اين اي، نه ڪوئي گورنمينٽ اهلڪار، ڪوئي به هن ٽائيم تائين اسان وٽ ڪو سار سنڀال جي لاءِ نه آيو. ہمائے آگیں تے بس اگے ٹپی انگو رویں، ایوٹے ٹپی بلوچستان رواں۔ ما ادا نشتوں لنگڑا چک وتے استیں وتے نہ، غریبی حالاں۔ نہ گورنمنٹ آ، نہ این جی او دوارے آتا، نہ دومی کسے آتا۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمند بوتگیں مردمانی جنجال گیش بوان ءَ، شہر ءِ چاریں نیمگ ءَ تباہی ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ تمبو ءَ جاہمنندیں مردم جنجالانی آماچ ءَ، سرکار ءُ فلاحی ادارہانی نیمگ ءَ ریلیف دئیگ ءِ کار ہم نہ بوگ ءِ حساب ءَ۔ جیکب آباد ءَ ہار ءِ آماچی جیڑہانی آماچ ءَ۔ سانگھڑ ءِ دمگ محمد امین چانڈیو میتگ استیں ہورانی سبب ءَ سرجم ءَ زیر آپ بوتگ ءُ دمگ ءِ مردم وتی کمک وت مھکمیں جاہاں سر بوتگ ءُ مہلوک ءِ گوشگ اِنت کہ میتگ ءَ اوشتاتگیں آپ کشگ بہ باں۔ لاڑکانہ ءِ دمگ گولیمار ءَ ہور ءَ بازیں روچ گوستگ، بلے آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چریشی سبب ءَ قبرستان ءَ ہوار لوگ ءُ دمکانی تہا 2 فٹ آپ اوشتاتگ، شی سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ سانگڑ ءِ دمگ سرور کالونی ءَ گوستگیں بازیں روچ ءَ ہور ءِ آپ اوشتاتگ، دمگ ءِ مردماں پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ ایں۔ دمگ ءِ مردمانی گوشگ ایں کہ مئے واستہ ڈن ءَ در آہگ مزنیں جنجالے۔